ناظرين حيدرآباد ۾ سنڌي ادبي سنگت سنڌ جي مرڪزي سڏ تي سنڌي ادبي سنگت حيدرآباد پاران شهيد جان محمد مهر ۽ ماڙي جلباڻي جي شهيدن جي قاتلن جي گرفتاري، شهيد فاطمه ڦوڙو جي خون سان انصاف، گرفتار پروفيسر نوتن لال جي آزادي ۽ سنڌ مان افغان پناهگيرن جي نيڪالي لاء اولڊ ڪيمپس کان پريس ڪلب تائين ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو ويو ان موقعي تي ضلعي حيدرآباد جي رابطا سيڪريٽري مولا بخش محبتي، سليم چنا، واحد ڪانڌڙو، گلشير ڪوريجو، نذير ملڪاڻي، دلدار جانوري، لطيف شورو، وحيد ڳاهو، آفتاب ڀٽي، دريا خان پيرزادي، علي حسن لغاري ۽ ٻين ماڙي جلباڻي جي سانحي جي شهيدن لاء انصاف جي گهر ڪئي، شهيد فاطمه ڦرڙو جي قاتل کي سرعام ڦاهي ڏيڻ جو مطالبو ڪيو ۽ پريا ڪماري جي آزادي لاء آواز اٿاريو ويو، پروفيسر نوتن لال جي آزادي لاء نعريبازي ڪئي وئي. صحافي شهيد جان محمد مهر جي قاتلن کي گرفتار ڪري سخت سزا ڏيڻ جا نعرا هنيا ويا. مظاهرين چيو ته افغاني واپس موڪليو، افغانين جا جعلي سندج ڪارڊ ختم ڪيا وڃن، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.